ݙورا ہے، مودی کدری ݙورے۔ اوئے مودیا۔ ہاں۔ بھیݨ دا پاچا۔ اے ہݨ میݙی ڳالھ کوں سمجھ۔ حافظ دو فون، چیف آف آرمی دو فون کیتے سی۔ او پتہ ہی چے وے کیس۔ جیویں توں مجا۔ نہ، ہاں۔ اوکوں آکھے سی، قرآن دی قسم ہے، حافظ ابا ہی ساݙا وے۔ ابا ہی ساݙا ہے تاں۔ ہاں، جنرل کوں آکھے سی۔ اچھا، خیر وت، اے تیکوں پتہ ہووے۔ اے پاک آرمی کوں آدھے نہیں۔ پاک فوج، پاک آرمی ایں کوں آدھے نہیں۔ پاک ہے۔ ہاں، اے پاک فوج۔ جیندا ناں پاک ہے۔ پاک ہے۔ پاک فوج ایویں آکھ چھوڑ ڄلیا ہے۔ مودی کوں ہݨ مار گھچے نے مجھے پتہ ہی۔ اچھا۔ حجر ذرا دبے نے۔ اچھا۔ ہلے۔ مارے کیتی ڳئے نے اس طرح؟ مودی دا کم کیتی ڳئے۔ ٻاکدا کھڑے۔ اچھا، آکھ اے وی اڄاں بند تے جیویں سور ٻاکے۔ اڄاں آکھ اے وی ایویں سا تیکوں اشارہ ملی۔ سمجھ ہݨ اشارے، اے شریف کوں اشارہ ہوندے، گڈر کوں چابک ہوندی۔ ہݨ اتھاں کیڑھا رٹا لواوے مجا؟ اتھاں ایہو رٹا لوا جیویں توں مجا۔ ٻی کوئی ڳالھ نہ کر۔ ٻی کوئی ڳالھ نہ کر، جیویں توں مجا، قرآن دی قسم ہے، ابا ہی ساݙا۔ ایویں آکھوا۔ ایویں آکھوا۔ باقی پاک آرمی کوں توں سلوٹ کریں دی۔ بڑا سئیں پاک آرمی کوں سلوٹ کریں دی۔ اٹھی کے سلوٹ کر مجھے۔ پاک آرمی کوں، جیڑھا پاک آرمی میں کارنامہ سارا انجام ݙتے نا۔ میں کے؟ فوجی سلوٹ مریندے کیویں، نیویں کر کے۔ سدھا۔ ہے تیری خیر ہو۔ ایویں سلوٹ۔ جیویں توں مجا۔ ہاں۔